अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। आज मैं जो दम करूंगा वो जादू की वजह से लोगों के दिमाग के ऊपर ऐसा जादू किया जाता है और जादूगर जिन्नात जो होते हैं वो उनके कानों के अंदर ऐसी ऐसी आवाजें महसूस करवाती हैं या आवाजें देते हैं, जैसे कुत्ता भौंक रहा हो, गधा बोल रहा हो, सीढ़ियां बज रही हो, परिंदों की आवाजें आ रही हो, गालियां बक रहा हो, ऐसी आवाजें आती हैं कि ये बंदा अपने आप को महसूस करे कि ये पागल हो रहा है, ये दिमागी तवाज़ुन खो रहा है। ये इसकी वजूहात होती हैं और उनका मकसद भी यही होता है कि ये खुद ही अपने आप में सोच सोच के पागल हो जाए या अपनी सोच में ये बिल्कुल इसकी सोच साथ छोड़ दे, इसका दिमाग काम करना छोड़ दे। ये उनके लिए दम बहुत ही आराम रहेगा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يا حي يا قيوم برحمتك استغيث. حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يا حي يا قيوم برحمتك استغيث. حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب العرش العظيم. يا حي يا قيوم برحمتك استغيث. وخشعت الاصوات الرحمن فلا تسمع الا همسا. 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 اللهم عافني في سمعي. اللهم عافني في سمعي. اللهم عافني في سمعي. اللهم عافني في سمعي. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. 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 اللهم عافني سمعي. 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وخشعت الاصوات الرحمن فلا تسمع الا همسا. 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 وخشعت الاصوات الرحمن فلا تسمع الا همسا.
وخشعت الأصوات الرحمن فلا تسمع إلا همسا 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 يا حي يا قيوم برحمتك استغيث حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير يا حي يا قيوم برحمتك استغيث حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير يا حي يا قيوم برحمتك استغيث حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير يا حي يا قيوم برحمتك استغيث حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير يا حي يا قيوم برحمتك استغيث حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وخشعت الأصوات الرحمن فلا تسمع إلا همسا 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 وخشعت الأصوات الرحمن فلا تسمع إلا همسا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.